እንጀራን ክዳንን ከአይብ እንታይ ይህብ እንጀራን ክዳንን ኣብዚ ምድሪ ንማላልሶ ዘለና እንጀራን ማይን ክዳንና ንሱ ካይተረፈ ይህብ እግዚአብሔር ይብላል ንስኻትኩም ድማ ኣብ ምድሪ ግብጺ ስደተኛት ነርኩም ኢኹም እሞ ስደተኛ ፍተው ንእግዚአብሔር ኣምላክካ ፍርሃዮ ንዑ ኣምልኽ ናብኡ ከዓ ተጸጋዕ ብስሙን መሓል እዚኣ መጠቕለልታ ቁጽሪ 10 ዘላ ቁጽሪ 20 ዘላ ናብኡ እንታይ ግበር ተጸጋዕ ብስሙን መሓል ኢየሱስ ጎይታይ ሎማ ዓንቲ ብፍልጠት ኣምላኽ መምልላስ ማለት እቲ ፍልጠት እንታዩ እቲ ፍልጠት እንታዩ ንእግዚአብሔር ካባና ዝደልዮ እንታይ ምዃኑ ምፍላጥ ሕጽር ብዝበለ ንእግዚአብሔር ካባና ዝደልዮ ምፍላጥ እግዚአብሔር እንታይ ካባይ ዝደልዮ እግዚአብሔር እንታይ ካባኹም ዝደልዮ እግዚአብሔር እንታይ ካባና ዝደልዮ እግዚአብሔር ዝገርመኩም ነገር ካባና ብዙሕ ነገር አይደለኒ ኢየሱስ ጎይታይ ግን ንሱ እንታይ ኢሉ ኣብ ቁጥሪ 13 ምእንቲ ክጽብቀልካ ይብል እግዚአብሔር ዝደልዮና ዓና ምእንቲ እንታይ ክኾነልና ማለት እዩ ምእንትን ክጽብቀልና እዩ ማለት እዩ ዘዳግም 10 ካብ 12 ክሳብ 13 ወእስራኤል ሕጂ ኸን እግዚአብሔር ኣምላኽካ ክትፈርሆ ማለት ተንቀጥቅጥ ማለት ኣይኮነን ከተኽብሮ ማለት ክትእዘዞ ማለት እዩ ብኩሉ መንገዱ ክትመላለስ በኸመይ በቲ መንገዲ ናይ እግዚአብሔር ዘበለ እንታ ክትገብር ክትመላለስ በቲ መንገዲ ናይ እግዚአብሔር እንድሕር ተመላለስካ እግዚአብሔር ጻድቕ ፈራዲ እዩ እግዚአብሔር ንሰብ ከቢድ ነገር ኣይኣዘዘን እግዚአብሔር ንሰብ እንታይ ይገበሮን ከቢድ ነገር ኣይኣዘዘን ኣምላኽና ደስ ክብል እስከበሉ ከቢድ ነገር ኣይኣዘዘና ንስክንበል ዝገርመኩም እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ ነገሥታት እንተዳሪእናዮ ትንእማን ዝበሃል ኩሉ ግዜ ንብል ኢና ናብ ንጉስ እስራኤል ምስ መጽ እንታይ ኢልዎ ካብ ለምጽ ክሓው ምስ መጽ ኣብቲ ማይርዳንስ ከድካ ተሓጽብ ኢሎ ኣብ ከድካ ንቅር መንገዲ በቃ ከድካሲ ምንም ደግፉኒ ገለ ጻዓኑኒ ትኬት ቁረስ ክንዲ ዝኽፈል ተሸከም ገለመለ ወላ ሓንቲ ይበለ ከድካ ኣከላትካ ተሓጽብ ከለትካ እንታይ ግበር ተሓጽብ ኣከላትካ ናይ ኣምላኽ ትእዛዝ ከቢድ ኣይኮነን ትደስ ዝብለካ ነገር ናይ እግዚአብሔር ነገር በሰላ ይብሉን ኦፕሬሽን ገብር ከሎ በሰላ ይብሉን መደንዘዝ ኣይድልዮን እዩ በሰላ ይገድፍን እዩ እጂ ናብቲ ሩባ ኸይድካ እሞ ማይ ተሓጸብ ኢሎ ምቕያር ክዳን ዳ ዘይተመልኣ ክብል ነይሩ ካልእ ገዲፉ እሱ ግን እዚ ኩሉ መጽ ካበይ ሃገር መጽሲ እዚ ብኸምዚ ደኣ ማይ ሓቂቕ ዝመስል ኣብ ዓደይ ሩባታት ክንደይ እንደገዲፈ መጽ ኢሉ እግዚአብሔር ዘገድሶ ብሩኻት ኣሕዋተይ እግዚአብሔር እንታይ በለ ዝብል ሕጂ ኣብ ላይፍ ስለ ዘለዎ ካልእ ፖለቲካ ይዛረብን እዩ እምበር እና እግዚአብሔር እንታይ በለ ኣብቲ ሩባ ወሪድካ እንታይ ግበር እዚ ከቢድ ዝገርም ነገር እዚ ኩሉ ካበይ መጽስ ማይ ተሓጽብ ብለኒ ይብል እግዚአብሔር ዝበለ ይሁሉ ዝሆን እግዚአብሔር ዝበሎ እሱ ዝኸውን እግዚአብሔር ዝበሎ ንሱ ዝኸውን እግዚአብሔር ዝበሎ ንሱ ዝኸውን እግዚአብሔር ዝበሎ ንሱ ዝኸውን ንሓሳብ ሰይጣን ካይሰምዖ እዝነይ ሓቲመ ዝበሎ ከም ዝገብሮ ኣምላኸይ የኣምኖየ ሃሌሉያ ማይ ተሓጸብ ተዳይሉካ ክትሓዊ ኢኻ ኣምላኽካ ተኣምኖ ኢኻ ማለት እዩ ንሱ ከይሕሱ ከም ሰብ ኣይኮነን ካይጣዓስ ድማ ወዲ ሰብ ኣይኮነን እዚ ኩሉ እንታይ ተራእዩ እዚ ኩሉ መምጽኢሲ ማይ ንምሕጻብ ዲሉ ወራ ኣይፈለጥካ እንበር ካይ መጽሓ ኮለኻ ምሓውኻ ነርካ ኢየሱስ ጌታዬ ኣይፈለጠን እንበር ወይ ከዓ ቴሌፎን ኣይነበረን ይኹን እንበር ቃል ጥራይ ኣውፅእ እንተ ዝብሎ ብሽም ኣምላኽካ ሓንቲ ቃል ጥራይ ተዛረብ ተዝብሎ ኣብቲ ማይ ዮርዳኖስ ካይ መጽ
أو كله متفوسا نيرو التاسرع تنيناتو مستزاربتو ماني شمو مسبلا أملاكم ماني أنت زبلا نيرو أملاكنا زي بسم أملاكي يتسأل لهم كحوي أنت زبل نيرو أو كله تودي نيرو شو خنتاي كبلي مالتي سلازي أملاكنا كبدت يبلون سكبلو نملوها أملاك كبدت يبلون سلازي انتايلو ما انتان كتصبق الكاي سلازي ما انتان كتصبق الكا ما يتحاسبلو اسقيتاي امين ما انتان كتصبق الكا انتاي كبر سلازي عبدي قدي في يتبل كتصبق الكا ما انتان تأزاز فتصم مالت املاخ زبلو قبر مالت املاخ زبلو انتاي قبر مالت املاخ زبلو انتا غير كانتا كل حراي مالت يسوس قويتاي سمو نزل علم بروخي سلازي ما انتان كتصبق الكايلو كل زي نجروا ملكياس بقدامي ملكياس زامبي بنا نبرنا معرش الدشته هذا نجر الله لو مين عين عقوم كا انتاي انديو نبل زلنا مالتيو اغزابير كابانا زدلي انتاي كحتنا يحتنا له اغزابير سلازي كابانا زدلي انتاي فليتنا كنمالالس كلنا ملكياس نعرف شدشته كاب شدشته كساب شومن تخنببه ناب እግዚአብሔር ናብ ቅድሚ እግዚአብሔር እንታይ ሒዘ ክመጽእ ናብ ቅድሚ እግዚአብሔር እንታይ ሒዘ ክመጽእ ከመይ ገይረኸ ኣብ ቅድሚ ልዑል ኣምላኽ ክሰግድ ዝሓርር መስዋዕትን ኣብታይን ሓደ ዓመትን ከቕርብዶ ናብ ቅድሚ ክመጽእ ይሓትት ኣሎ رايو ازلو نبل حدا سب وسدو زي حدا سب وسدو حدا سب كا ابزلو نبل اغزابير تلعل كا ابزلو نبل از سب زي يستنتنالو كم تداويت نبيت اغزابير نخيد نسولو نتاي غبركو لبي تحغسكو ابز حلف غزي تزاريب نيرنا ناي داويت مخايد دسيت عياتيوم ميله تزاريب نيري نتاي زبليم ناي داويت مخايد ديلنا نغزاب ندابيت اغزابير نتاي زبلو نخي زبلو نبيت እግዚአብሔር ክትከይድ ኮለኻ ትሕስቶ ኣለዎ እዘም ሰባት እዚኦም ናብ ቤት እግዚአብሔር ክኸዱ ከለዉ ዝሓዝዎ ነገር ኣለዎ ኣምላኽ ዝሓዝዎ ነገር እንታይ ጽሩይ መስዋዕትስ ከበሉ ስለዚ እዘም ሰባት እዚኦም ምዚኦም ምኻድ ዳዊት ካብ ክፉኣት ሰባት ወፂኡ ናብ ቤት እግዚአብሔር ንኺ ዝብሉ ስለ ዝረኸበ ተሓጊሱ እቲ ሰብ ዝኻ ይሓት ኣሎ ናብ ቅድሚ እግዚአብሔር እንታይ ሒዘ ክመጽእ ይብላሎ ተበጊሱሎ ልቡ ሓሲቡሎ አንቂድሎ ናብ እግዚአብሔር ክኸይድ ክቐርብ ማለት እዩ እታ ሰበይቲ ናብ ናይ ኣምላኽ ሰብ ከይዳ መራእይኻ ዝኾነ ነገር ሒዛ ከይዳ ማለት እዩ ናብ ቤት እግዚአብሔር ክትከይድ ኮለኻ ኣብ ብሉይ ኪዳን ዝኾነ ነገር ሒዝካዮ ወይ ከዓ ናብ ናይ ኣምላኽ ሰባት ዝስዋዕ ዝኾነ መስዋዕቲ ሕሩድ ሒዝካ ክትከይድ ምሳይ ኣለኹም ዶ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ሎማዓንቲ ኣነ ንስኹምን ሒዝና ናብ ቤት ኣምላኽ ዝመጻና ክንርኤና ማለት እዩ እዚ ሰብ እዚ ሓታ ኣሎ ናብ ቤት እግዚአብሔር ናብቲ ልዑልሲ እንታይ ሒዘ ቀርብ ኢሉ መሪፁ ኣብታይ ዶ ኢሉ ኣብታይ ኣለዎ ኣብታይ ማለት ምንም ሳዕሪ ዘጀመራ استولد حدش ولادين مالتي حدش مالت حدش نجاراتكم مرة حدش نجارنا من رأي بحدش مسحازنايو ويك هسان مستولد خمينا نفوتو من رأيه هجزين حدش نجاراتو خاف حدش تولد نجارن زبهجن كولد تبياز نبرني مالتي تريتو بحدش تنقول له حجين تايلو زنا بتايدو مسواتي عابين تراريهم مو سسبحاتو نابي يمسنيرو نابك زابير يمسنيرو ممريج مالتي حجي إذن تايزلو نكزابير عينيش تحشو يمرز الله مالتي እግዚአብሔር ተረኸበኒ አይኔት ያተጸብቅ ይብላል ይመርጽ አለው ምክንያቱም ምስ እግዚአብሔር ከነብር ስለዘለ ምስ እግዚአብሔር ከማላለ ስለዘለ ሰናዩ ምንታን ከጽብቆሉ ስለዘለ ማለት አነን ሰውና እግዚአብሔር ያሰብና እንዳሰላሰልና መጽኸልና ምንታን ሰላም ከረክቢና አሜን ኢየሱስ ክርስቶስ ዘሃበና ሰላም ምንታን ከነስተና ጥሪና አብዝ ምድር ዘለና ማለት እዩ ስሙ ንዘላለም ሕጂ ሰብዚ እንታይ ይዘኽ መጽኤል አብታይዶ ይሉ አብታይ ማለት ናአሽቱ ውላዳቴን كقربيه نابكين مخمسيلو كتيلو بأشحات دعول حن أبتاي كوحيدا بأشحات دعول كا زين أبتاين ولا لامن قدسانين نجزابير مسواتي زمت أو كأن نجزابير زقربا نصحاتين زين تبايلن أبتناي بلي كدان زفلتا مالتي هجي كتيل خا دعول بأشحات كايلون كا مودة زي بلهم دعول كا نابك زابير حجين مخمس إيش بزلوا داري كتيلو وحيز زيتن باهي بلقي من بعد إذا حيز خونسي نعمل زي باهي بل وحيز مالسي زي قارص مالت زيت خاء زيت ولع كو زوتي زيت ولع زبهال
أب إسرائيل بتعمل كبر زيتي أما سافنت ترينايو أنت زيتي أنت أولي نع نجسنا مسبلو أنا سي نتخبر زيتي قدي فسي أبي أب إشخ سي ساسو كبلي لسي نتخبر زيتي قدي فينا بخاخ نتسن عخنا نجسكم زبالي تخبر زيتي قدي فس نعخنا نجسنا مستتحت مالتي حجي إذا وحاز غنا أنت مالتي نعملك هيبة زيت أجبو نعملك سوي زيت أجب نعملك سجيدة زيت أجب دخوبة إيزول ده بخن تزبل إخزابير أنت مهمناي عجاب سينو وحازي زيت دخوبة يبلالو يحاسب له أنا نسوق لما أنت نحاسبنا نسمينا نجزابير أنت يبحث بلو يحتى أنا نسوق نجزابير أبز السفرة زلنا قلنا نجزابير بحث بلو نحاسب لنا ويش نعينهم بحث لنا نحاسب لنا أما اسمر حزو مالتي يسوع بيتاي وحاي زيت دو بلالو باهي بلو إذا دو باهي بلوخون أبتاي فتينو عجبن السبزي مريتو عجبن أمه زي ودا زيت دو يخون يلقى رجز أني يكونن عجبن سلام من دايم سلكم مني تقرب الزلزال حدا نجرا قميت اللي بتقيمه مني تقيمه قميت وزله أتلعلس كبر أكرمة العليز بزله نحن حجاب زخوف لنا خولنا أكرمة العلي نازلنا نملخو تأكيد نازلنا نتلعلي لنا ينا متينا سلازي نحن خل مسخ ولنا خمت العل كم زله فريتنا دو نتلعل زقبا قارنا بزبس يعني هلوا نابتي بوتا نمخار فصم انت حيز خيدي بلالو خمي غير كا اكرمت العل دو يبحال نعوز ز طعمو وي كان نعو كخبره زخدي للسبز تچنيقو انت حيز خيدي بلالو اكرم اغزابير نحنا نمخانو بزبيت كريستيان كلنا ولا غزا كلنا اكرم اغزابير كم هلاونا يذكرنا دلهم انت ذكرنا بيسوس ابزخونه غزي اكرم اغزابير كم زلنا نبيننا نحلو أجزا نحلو أبيم نحلو أنتي نجبر كم زلنا كل جزء بكريستوس يسوع أنا نصوم سلسلة دحنا كريستوس يسوع أنا سلسلة كل جزء أكل مجزابير كم زلنا أين رأس سلسلة السبزي أنتي بحزب بلو سئنو كتسيلو وما يلو حدا نجر حسيبه كتر شو عتى بس إزله حدا نجر حسيبه زيتي رئيوه أبتاي رئيوان زين عجبن مو سلا بدليسي بخر ودي دخبيل شمودات سلا بدلي بخر ودي سلا حتى نفسي كا فرخر سي كا خوف ايه ازخب بحب ولدو إلو كابتريت نفساس زيتي دحراي مودع تازخلو حتى زحت زل السبز انت لكم يحسب له نمنك حقوس نفتاوي اسكبل اتا سبيتي مريم زبنا ملو زعكبتو شتو حيزا كم زلتا حيزا مصا كوا ابلات يهودا 50 قلبو كوا ننبينا ملو خسلت صنح مالتي زبنا ملو 300 نايتو عديش عشرف نبره حجي قمتو خلو عما ايتا شحات ينزلو مالتي حنت نجر يبلان منم نجر يبلان بقى سريحات سعيره كله عبلات زيا سبزيا ابندا سمعون الله مستبحلت مينس نمئتاو ترا يركب دا انبر الى از نجر زي اروش كبل الى سبزي حسبالو صاحب جمل سير خبل اولادو بصيحلو انا صوم كنتاين حسبالنا نخو بخر ودي صلاحاتيات نفسي كا فرخر سيدو كوفي من يزي سبزي اتلعل اسكبل هاللويا اتلعل ابزفانو እግዚአብሔር ዝግብ كله سق الى عزب لكم ابزفانو كله ازخ اي حاتت يبل شعلو ملس مصي اسكبلو ملس مصيو من ملسو እግዚአብሔር ስለምንታይ ንዑ ምርጫ ይድለስ ለዘሎ نعين عاهم لما أنت ملس له እግዚአብሔር آمين نعين عاهم لما أنت ملس له أتسبيلو نسو سناي زبلا فلتك برقص سناي أنت زي فلتونير الزخول مرجعات كمرز أي مسألهن نعين عاهم جيتا يسوع كريستوس سناي زبلا أفلتنا جيتا يسوع كريستوس سناي
نجرو عفليتنا نزبل نجر مالتيو أملاك نسو أملاك النتو كم من زعكير عيه كم سب كينو عبد دنجل مريم عبد سب حديرو تولدو تملالشوا عبد مدري سكياتكم مرجمين مرجبكم من حاتياتكم تشنكيرو منم أبسا بدل زي ترخب بجزارسو عبد مسكال زي تسقيل كل سكيات كتصورو زي كل قلد ما أفو عيوت أن كم نم محرج تغيد جنشل دما تأثيرو دجحو يخي توتيت يخي نير مالت سلازي سناي زبل زفلت أنا مين ينتبلك جيتا يسوع كريستوس تشنكيرو تساقيو متان أنا سقم سكياتن مشنكارن كاين ركب زي فلتات يبحر ده فلتنا مالتيو مستشنكر نسوا مقطقطوا نسوا ما نتاعي قبر لهم زقبرو زلوا فتس ما يفلتون يوم ترايبل أي فلتون يوم سلام تاعي زقبرو زلوا زي فلتوا نتلعل زي فلت كحنت نجر كتفلت سلا زي تخيل زم سباز يوم أي فلتون زبلون زلوا نمنكم وقبرهم زلوا زي ما فلت يوم مغنيات قديمهم نتلعل أي فلتون سلت سنهي ترى فلت أم سنيحهم سي سجع قبله اليوم مغنياتو تورد يا زنا بربو عتازي بركس ود أملاخي مرت ربرب تفت الورد يا كي قلت وتحدر ميت حلقة مئتي بس بركس ود أملاخي له أو خوف له كله ما كيدو نجار كله تسقيله بس بركس له سلازي انتايلو أتا سب يملسله نسو سنة يزبلا فلتك بو زبلا فلتك نأملاكا كلمة العل كتغير كم زلخا أفلتك أنت أخذ تكبر كم زلخا نجرك إذا كله تكبر زلخا أتلعل سلا زفلتك يبلالو أجزاء بيرسيلو كان عنا أخذ تكبر محرتك أخذ فتو مس أملاكاون بتحتنا أخذ مالس أتع بتحتنا أخذ مالس بالزلا إدل زلخ أتع بتحتنا أخذ مالس بالزلا مالتيو أي تفلت أنسلا زخونتها أتي كان عنا كتجبر كتجبر مس جبر استحاس لزخونة قال نجر استحاس نجر علوه أنت تحتنا تبل نجر كن كتتحاس هاي تخلني منفسه وتحتنا عوشتيا إذا تحتنا زياد تحتنا نجيتا يسكرسس تبعه كسبت مسك الرئيس انتاي جبره أتحته نتحتياتنا بمولو انت خجبريلو أنا خمي جري عيبلن إذا يوم كان بعلم بدلنياتات عيبلن نسميهم عيبلن أنا سأمنت أوعيله عيبلن أتحت تابيلو سلينا أزي أتحت النات بعد صادق كله حتى أزيتره كله قنت تبايله حتى أتنيا خا تبايله أنا صوم حتى أتنيا أنت تبايلنا خمين خين نخو نسجن حتى أتنيا تبايله نصها مس عركة منازري خا تبايله نحن عرضها ما خير دخل صلات يوم تيلو ما أنت عينت تسمعنا صقلا قال أنت تبايلنا أنت يسمعنا سلزي إزي تسنى يتبال تي فلتت زبهال فلتت أملاخ زي زارب زلوا معتي كل جزء بزح جزء فلتت كنبل كلنا نتقال أملاخ تراي تخكل نتقال أملاخ كنفلت قلنا بمنفس أملاخ كنفلت قلنا يتزبلت نتقال أملاخ بفيديو أنت فلتنا يو كنشمدونينا كنحزينا قل اتمنفس أملاخ أوش أنت على اتقال أملاخ أوش أنت على منفس على اتمنفس لما أباينا باكم نحضر مو أنت يجبرنا كم تزلليه يجبرنا مالتي الذي قال أيدلني لك إزابير بتحتنا ختم مالس أنت زي كوينس كابا خازد اليو أنت يالله ويل مالتي إزابير شو ميبارخ إزابير شو منزل على مبروخي سلزي إزابير مبار زيادة كابا نازل اليا كن عنا أنت مالتي نزل النجار كن عنا أنت مالتي نقول زجبر لك كن عقبر الله مالتي دخون يهون كن عنا أنت مالتي نزل النجار أتحسس بقول لك زي نزبدلو خاصي انتي قبر له مالتي محرت قبر له مالتي نزيبدلو خادي نصلاتكم انت صلاكم نزفقركم كا انت فقركم ازي ولا حنتي لوط يبلن ولا حنتي انتي لوط يبلن منفساونتك ايغلصلكانيو منفسا مخانك ايفلطكانيو نحنا زري ناي كريستوس يسوع انت راخوينا كريستوس يسوع انت يمثل زي تفلتات كريستوس يسوع قبرهم زنبر أبز مدري كريستوس يسوع زاربهم زنبر كريستوس يسوع مسح كل صحيح في النازلو زي ناتنا بحري ويكا ناتنا ماننت ويكا مجلس ناتنا مالتي كن زارب ولا ما يكون الهيبنا كن نبر لهم أبي وطنا خن مال سلم هيبنا مال أبي وطنا خوي نمسي كخدو هجي
ابز حلف مشينا كيد انت لك قال ترايسي كما يقرا تخيل انت اكيد مو كنبلينا ايبل نير كيد انت لك حجي حد قال قانقا انت زمص كيد انت لنايو سقي زبل نعم انت لنا ولا سقي زبل مغنياتو قانقا يفلطوني انت هنقولنا كيد انت راينا كنري لنا كيد انت لنا خمزينا هنبلو نريو دحر نعا هنبلخا بمنتاينا بتكبارينا كمزي لنا نمصخا خمسخا اندابنا حجي انت نقولنا حجي تا هيوت انت تقبرال او وشتنا خوينا تزرب انت نقبرال ما تا كيز نبرت باكل نلبسالنا ማለት ስለዚህ ምሕረት ንዝብል ነገር ከዓ በቃ ተበድልካ ሆን ለኻ ከም ዘይተበደልካ ትክክል ትብል ማለት መሰረቱ በደልን ተበደልትን ክልቲኦም ማዕረም በደልን ተበዳል ማዕረም እቲ ዝበደለን ተበደለን ማዕረም ምክንያቱ እንተ ዘይት ንውንወንሲ መን መጽደፈኒ ዝባል ነገር አለ ምክንያቱ አብዚ አለኹም ሕጂ እንተ ዳደፊኒ ይወድ ሕጂ ወላ ንሱ ይድፋአኒ ወይ ከሐልፍ ይድፋአኒ ገልበል ሓንቲ የብሉ ምኽኒት የብሉ ሕጂ ወላ ከምዚልካ ሁሉ ግዜ ዝብል ወላ ከምዚልካ ወላ ብሩኽ እንተ ኢልካይና ኩሉ ተዛሪብና ወላ ብሩኽ እንተ በልካ ገለ በቃ አኹሪኻ ያለኻ በቃ በቲ ኮይኑ ምዕቀኒኡ ገለ መልዓይ ተዓቅል በቃ ኹሪሎ ምሕረት ራይ ተድልየካ ስኻ ምጽብጻብ ይልካ ከምዚ ዝገበርኩ ንዓት ራይ ተጋጊ ኣለኹ በቃ ምሕረት ጌርካ እቲ ናይ ክርስቶስ ምክንያቱ ክርስቶስ ኢየሱስ ስለዘይ ተጻዋጸበ ይዛር ዘሎ ስለዚህ ነዚ ነገር እንተዳ ተረዲእና እንዳዓበና እንዳወሰኽና እንዳተገለጽና አንተ ክንገብርና ማለት ክንከይዲና ኣብዚ ምድሪ ከዓ ኩሉ ግዜ ዝፍትን እንዳኣንበር ጽቡቕ ገይሩ ሎሽን ዝለኽየና የለን ኩሎም ነገራት ክትሪኦም ከለኻ ተስፋ ዘቑርጽ እዮም ኩነታት ክሰምዑ ከለኻ ተስፋ ዘቑርጽ እዩ ተጸበኻይ ነገር ኣምባቆም ኢሉ ጥሪት እንተራእየ ደንበ የለዋን ፍረ በለስ እንተራእኻ ፍረ ኣይሃበን መሬት ቀውጥ ኮይናቱ ኩሉ ሕውስውስ ኢሉ ተጸበየ ነገር ፍረ በለስ ኮ ተጸቢዎ ነይሩ ማለት እዩ እንስስኻ ተጸቢዎ ነይሩ ኩሉ የለን ወይ ልጅም ኦም በለስ ፍረ እንተ ዘይሃበ እንተ ዘይዓንበበ ጥሪት ድማ ኣብ ደንበአን እንተ ዘይተረኽባ ሓንቲ ነገር ተዋጻኒ ኢሉ እንታይ ተዋጻኒ ኢሉ ታመሕለው ይደው ክብል ምናልባት ኢሉ በግዚኡ እግዚአብሔር መታን ካይመጽሞ ካይመልሰለይ አነ ግን ኣብታ መሕለዊ ደው ክብል ኢሉ ምክንያቱ እግዚአብሔር ዝመጸሉ ሰዓት ስለ ዘይፍለጥ እግዚአብሔር ዝመጸሉ ሰዓት አይፍለጥኒ እግዚአብሔር ሲ ኣብዚ መንበር ኮፍ እንተ ዝብል እንተ ንሪኦ ነርና ሲ ዓለማውያን ኣለው ዝበሃል ሰብ ኣብዚ መበለ ምክንያት ንሕና ብዝርእ ነገር ስለናምር ተሸጊርና ዘሎ ዝርእ ነገር ስለ ዘይኮነ ኩልና ይመጽና ሓደ ወላ ንምንታይ ኣብነት ይከላሓውና እዚ መንበር እዚ ተጸሊኡ ወሎሞ እስኪ 10 ነውጽ እስኪ ዓሞሁም ነውጽ እንተይልና ሕጂ ታ መትሓዚት ግልጽ እንተ ገርናያ ገሊና 5 ፍራንክ እንተላትና ኣይንህብን ኢና ምክንያት ግልጽ ያትግበር ኣብዚ ክድርበያ ምክንያቱ ትርእ ስለ ዝኾነ ዋይ ከምዚ እስከመ ገይረ ቀርብ ገሊኻ 50 ባሃበኒ ምሳኻ ደለካ ዳሕረግ 10 ባሃበኒ ዘይትርእ እንተ ትኾንከ ወላ 5 ሳንቲም ክትእትወላ ትኽእል ኢኻ ትፍልልየ ዝብለኩም ዘሎ እግዚአብሔር ኣብዚ ኣብ ዙፋኑ ኮፍ እንተ ዝብልከ ደንጉም ተመጽኹም ለማ አንተ ክርኢ እንተ ዝብለናኸ ገኒና ለይቲ መጻና ሪጋም ሆነ ነይሩ ስለዚህ ንምንታይ መስለኩም አምላክ ኣብዚ ሲገርመኮ አምላክ ዚ ገርም ይዕዘበካ ኮይ የለኝ መስለካ ግን ኮ እግዚአብሔር አለ ትምሕር ድኻ ኣይትምሕርን ትዝምር ድኻ ኣይትዝምርን ትሰብኽ ድኻ ኣይዝብኽን ከምዚ ኣይኮነ ዛረብ እግዚአብሔር ኣብታ ሰዓትካ ትመጽዶ ኣብታ ግዜኻ ትርከብዶ ኣብታ ጸዋዕካ ትርከብዶ ኣብቲ ናይ ኩሉ ነገራትካ ኣብቲ ገዛኻ ኣብዚ ሰዓት ኣብዚ ኮንኩም ዘለኹ ኣብቲ ገዛኻ ኣብ ዝኾነ ቦታ እዩ ዘለኻነ ተረዱኒኹም ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ ኮምተ ዝኾን እግዚአብሔር ግን ማዕለያ ዘይብሉ ሰብ ኣብ ዝምበለ ነይሩ ካልኣይከ ዝሕሱ ሰብካ ኣይምተረኽበን ዘደናግር ሰብካ ኣይምተረኽበን ምክንያቱ ንሱ ውሽጢ ኣትዩ ዝምርምር ኣምላኽ ስለ ዝኾነ ስለዚህ እግዚአብሔር እንታይ ኣፍሊጥና ማለት እዩ ቅንዕናን በትሕትናን ክንመላለስ ኣብኡ ድማ ክንውከል እግዚአብሔር ምሕረና ኣሎ ማለት እዩ ኢየሱስ ጎይታ እዩ እስኪ ቀዳማ ዮሐንስ ምዕራፍ 2 ክነንብብ ኢና ስሙ ንዘላለም ብሩኽ ስለዚህ ብፍልጠት መመለላስ ማለት እንታይ ከም ዝግባእካ ፈሊጥካ መመለላስ ማለት እዩ እቲ ትነብሮ ናብራ ንዓኻ ከም ዝኾነ ፈሊጥካ ማለት ንዓይ ከም ዝኾነ ፈሊጥ ክመላለስ ከለኹ ማለት ኣቶም ደቀ ምዕራፍ 2 ቀዳማይ መልእኽቲ ዮሐንስ ምዕራፍ 2 ካብ 1 ክሳብ 4 ዘለኹም ብቤ ኣቶም ደቀ ኃጢአት ምእንቲ ካይትገብሩ እዚ ይጽሕፈልኩም ኣለኹ
حدا كوا حاتيات زجبر انتلو طبقة أبو علنا هجي حاتيات مقبار كان زي مقبار كان يكونن حاتيات تقبل تغيرها جن حدا نجار استوعب لك كذل طبقة أبي مان أبو علك قلتيف كان تايقبر قلتيف كتزارب بخزارب لك خلق سلك حاتيات كمالتي علنا إذا أنت عايز تفلت وينك حاتيات بزجبر كان متين كتفا أكايسيتان حاتيات غير كهم غير كهتأتو كم زي بديل كهم غير كهتكون كم زي نابل خطفا أكاي مالتي نص يسوع كريستوس تتصادقيلو نص دمايلو بناي حاتياتنا متعرقي إيو بناي حاتياتنا متعرقي بناي حاتيات كل عالم دما ينبر بناي حاتياتنا تراي أيقونن مسبلة نحنا إيلو تأزازاتو أنت حلنا كم نفلتو بزينا نفلت أنا فلت زبل نتأزازاتو خاز حلوه نصو زي حلوه نصو حساوي نتحكون أو يلا تحكون تايلا مغنياتو أو يلا نيلو تأزازاتهم تاي يقبرني أيكبرني يسوع قويتاي تأزازاتهم تاي يقبرني تأزازات أيكبرني كبيرة يكونن أبحموش تدحرا يزلخن رينا نسو سلازي انتاي زلنا زلو انتلالنا تأزازاتو انتحلنا كنفولتينا نفولتينا يفولت زبل كا نتأزازاتو كا زي حلو نسو حساوي نا أملاخ نفولتينا انتلالنا تأزازاتني أملاخ انتلا زي نحلو هينا صح قدس انتاي بلنا اللو مايتي حساوي بلنا تأزازات أملاخ انتاي نمقبار انتاينا خا اتها تقلل زبلت سناي زبلة فريد كاسي بتسنى بالكاس من الاستراي زقرب نجاري منم نجبرو نجاري يلن زقرب نجاري كو منم زخبر نجاري يلن مالتي هجي أنت عم مسحب كود زلا كل جزء نفلت عسبيتي ما بلت دخا عسبيتي قيت يسوع كريستوس لك عم تعنتو نوركو كم زيل الدويلو ما بقى عندها بخلو يري أمنيرو أتعنتبو زرعنا يو أم مكياس كا كل زلو نبرتيبو مودة دقا بخرو ودي انتحابكو إيلو نفسك سلاحات انتحلفكو إيلو كله فتشو نتلعو انتحيزة قربي مسبلة إذا سبيت زيها لك كلتا سانتيمين نيرنا كلتا سانتيم كن الزارب كلنا سلا جنزب يكوننا الزارب زلو منفساو نجار ويا مسحب كل سمالتي سلت محازن زي محازن يكون الزارب زلو مالتي كلتا سانتيم حيزا مسمصت اتم قالوا اتكاخوي دوم انتو انتاي لكم እግዚአብሔር ከም ዚሉ ዝሪኤና ዘሎ እንተዝመስል ጌታ ኢየሱስ ክርስቶስ ከም ዝርኢ ዘሎ እንተዝመስሎም ነይሮም ዛሰበይቲ ምጽኢላ ክልተ ሳንቲም ኣብቲ ናይ ሞባ ሪኣ ኣቕሚጣ እቶም ካልኦት ከዓ ከከብ ዘለዎም ትርፊ ሂቦም ይብለና መጽሓፍ ቅዱስ ንዓ ከሓሚዋ ከሎ ምስ ሰምዐ እብለኩም ኣለኹ ዛሰበይቲ ኣኻብ ዘለዋ ይሂባ ኢሉ እዛ ሰበይቲ እዚኣ እንታይ ዝብለኩም ዘለኹ ምስ ሚልክያስ مس مكياس عنده زنبو نرجو أكل مجزاوي أنت حيزك متسيلة إذا سبيزي أم سحابة دحرو تميسات بالعيلة إذا سبيزي أم منفس عندنا كله ناتا زبل نجار أبتن تلتسانتي مالوا ترد سبالة كله نجارات تمليساسي تسفى زلوا نجار يبلان يجلو أتي الله زبها النجارات أبتن تلتسانتي بمولو أو عميتا كله انتناي نعخاي بكالو خيلات تمالتي الله نزلوا نجار هيبكا تقول الله مالتي ذاك تسبيتي صباح يبلتن ندحرا يبلتن ندحر صباح يبلتن كم زمو من البات يبلتن انت رارينا يا كمان اب الياس انت رارينا يو الياس تاسبيت انت ايلاتو امو زين سي حابني نعايسن قلت ابلعنس ولا وا زين دا امو زين تعرفنا نزلوا زين نعاين نودين سنبلع خان تخبر يا موت يلاتو ذا سبيت زي اغن كتمتو لتخل مغنياتون يبلان بقى هم زلاتا غزي اس زي اندو مصانا حني جلسك كساب زلك حني وي قال انت رخبك يبلتن كم زلاتا حيزات مصيا انت را ترديكم على الوقت بلو هيوتا بمولن ابو نير حزن سبالو يسوس غويتاي على ان تبلو نجر ابات تعبلاتا غيتا يسوع كريستوس اتزغرمو نجر ناي مبزحون ناي موحد ناي تزاربن اتياتهم ناي مبزحون ناي موحدن كزارب كلو غيتا يسوع كريستوس كنت تدنيو بيسوس كريستوس لما عند زدنق هيوتي حلونا ناملخ بهذا بالهيوت ناملخ طعم مسوات خوين زقرب هيوت يسوس غويتاي نأملاخ بحزبل جيتا يسكر سمسار بلاكم الله خذ سبيت زي أيلو إتي كابت زلوا كله زلوا زهابتي كله هو تأمن إتيات الله مالتهم أقوى إتي يسكر ساس إتيات بلنا الله مالتي
ካልእ ተስፋ ከም ዘይብላ ይዘረዳእካ ካልእ ትጽቢት ከም ዘይብላ ይዘረዳእካ መን መስኪርላ ጌታ ኢየሱስ ክርስቶስ መስኪርላ እቲ ዓብይ ባዕሉ መስኪርላ ብስም ኢየሱስ ክርስቶስ ለማዓንቲ ዝምስከሮ ህይወት ክህልወና ይጽልያለሁ ይዛረባለሁ ለዛ ሰበይቲ እዚኣ ምንም ትምክሖ ምንም ትጽበዮ ነበረን ከም ዘላቶ ይባቶ ሳቶም ሽዑ ኒዕቆማ ጌታ ኢየሱስ ክርስቶስ ካ ንስኻትኩም ኢሎም ምስተመለስኩም ብዙሕ ነገር ኣለኩም ዛ ሰበይቲ እዚኣ ሓንቲ የብላ ንስኹም ካብ ተረፍኩም ይብልኩም ኢሎም ንሳ ግን ወላ ሓንቲ ተረፍ የብላ ዝውሰኽ የብላ ገለ የብላ ሒዛተን መጽያ ንሰነን ኢሎም ስለዚ ዛ ሰበይቲ እዚኣ ኣምናላ ማለት እዩ ህይወታ ኣብ ክርስቶስ ኣላ ማለት እዩ ተስፋ ኣምናላ ማለት ትጽቢት ኣምናላ ማለት እዩ ኣብ ክርስቶስ ኣላ ማለት እዩ ምንም ዝብላዕ ምንም ነገር የለን ምንም ዝረአ ነገር የለን ኣነ ግን ኢሉ ኣብቲ ምሕላዊ ነቲ ዝብለኒ መልሲ ምእንታን ክጽበ ነቲ ዝብሎ መልሲ ኣምባቆምሲ እግዚአብሔር ምእንታን ክምልሰሉ ከምቲ አንተምሽ እንታይ ሒዘህ መጽእ ኣብታይ ደህ ሒዘህ መጽእ ወሓዝ ዘይት ደህ ሒዘህ መጽእ ንእግዚአብሔር እንታይ ዘድልዮ ኢሉስ ይሓስብ ንእግዚአብሔር እንታይ እንተገበርኩ እዩ ዝዓግብ ኢሉ ንሕና ኻ እግዚአብሔር ከምዚ እንተገበረልና ከምዚ እንደፈጠረልና ከምዚ እንደሃበና እዚ ኸዓ ንእግዚአብሔር እንታይ ዝህቦ ከምዚ እንተገበርኩ ከም ተበልኩ ኣምላኽ ምሳይ ዛ ሰበይቲ እዚኣ ኸዓ 2 ሳንቲም እዚአን ኢላ ኣገዛ ትብገስ ኮላ ኩሉ ነገራተይ ዝቕይር ህይወት ኢላስ ነተን 2 ሳንቲም ጣሕ ኣቢላት ቀይረን ቀይረን እዛ ሰበይቲ እዚኣ ትሪእዋ ኣለኹም ተባሂሉ ማእከል ጉባኤ ኣብ ማእከል ጸሓፍቲ ኣብ ማእከል ፈሪሳውያን ኣብ ማእከል ከዓልቲ ኣብ ማእከል ሃብታማት እዛ ሰበይቲ እዚኣ ተባሂላ ዝገርም ነገር ይሕዋተይ ስለዚ እንታይ ዓይነት ህይወት እንታይ ዓይነት ሽታ ክህልወና ንደሊ ኣብ ቅድሚ ክርስቶስ ኣብ ክርስቶስ ኣብ ቅድሚ ኣምላኽ ምስ ቀረብና እንታይ ዓይነት ህይወት ክህልወና ኢልና ንሓስብ ኩሉ ግዜ ክንኣቱን ክንወፅን ነቲ ናይ ቀደም እንዳረሳዕና ንቅድሚት ዘሎ ድማ ኣስበዓወት እንዳተጻባበና ተስፋ ከም ዘለና ዶ ንኸይድ ወይስ እንዳቀርቀርና ንኸይድ ማለት እዩ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ እቲ መንፈሳዊ ፍልጠት ዝብሎ ዘለኹ ንእግዚአብሔር ከመይ ጌርካ ምስ እግዚአብሔር ክትመላለስ ከም ዘለካ ፍልጠት ዳይዳ ኣምበር ካልኣይ ኮንኩን ዝዛረብ ዘለኹ ማለት እዩ ሕዋተይ ስለዚ ሰበይቲ እዚኣ ከምኡ ጌራ ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ኻ ንኸይድ ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ኻ እንታይ ይብለና ኣሎ ሓደ ሰብኣይ ኣሎ ብዚ ሎማ ዓንቲ ብሽም ኢየሱስ ሓድሽ ነገር ሒዝና ክንከይድና ብላ ኣለኹ ስም እግዚአብሔር ንዘላለም ብሩኽ እዩ ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 33 ካብ 32 ከንብቤ ናብ ይጳ ሊእኽካ ነቲ ጴጥሮስ ዝበሃል ስምዖን ጸዋዕዮ ንመን ጸዋዕዮ ንጴጥሮስ ዝበሃል ስምዖን ጸዋዕዮ ንሱ ኣብ ገምገም ባሕሪ ኣብ ቤት ስምዖን ፍሓ ቆርበት እዚኣ ሓዙለይ እንታይ ኮይኑ ፍሓ ቆርበት ምስ በልኩም ሓንቲ ቃል ደልየለኹ እንታይ ኮይኑ ጋሻ እስከበሉ ነዚያ ተድምፁ ያደለ ኣቤት እንታይ ኮይኑ ዝገርም ኮይኑ ሓደ ሰብኣይ ጋሻ ኣነ ለማዓንቲ ጋሻ ኮይኑ ቅመጥ እስከበሉ ኣነብቲ ዘለኹ ስፍራ ጋሻ ይበሉ ንፈውስ ኸውን ይኽጽዋዕ ሓደ ጋሻ እዩ ዝኸፊሉ ዘሎ እዚ ጋሻ እዚ ልእኹ ናይ መን እዩ ልእኹ ናይ ጎይታ ጋሻ ኮይኑ መድሃኒት ተቐሚጡ ጋሻ ኮይኑ ወዲ ክትወልዲ ኢልዋ ኤልሳዕ ኣብቲ ዝባና ሓሲ ንዓኣ ጽቡቕ መደቀሲ ነዚ ናይ ኣምላኽ ሰብ 10 ግዜ እንዳኸደ እንዳወፀሲ ነዚስ ምስ ሰብኣያ ተማኺራ ነዚ ሰብኣይ ናይ ኣምላኽ ሰብ ቤት ክንሰርሓሉ ኢና ኢላ እታ ወዲ ዝወለደት ሰበይቲ ዝክርዋ ከም መጽሓፍ ቅዱስ ታያ ጌራት ነቲ ጋሻ መቐመጢ ጌራትሉ ሰዲቃ ጌራትሉ ዳሕራይ ኣቲ ሰበይቲ ኢልዋ እንታይ ትልምንየ ነገርካ ኣነ ወላ ሓንቲ ኣብ ማእከል ህዝበይን ኣብ ማእከል ቤተሰበይን ዘለኹ ኣነ ዝደልዮ ወላ ሓንቲ የለን ኢሎ ኣጋሓዚ ኸ እንታይ ኢሎ እዛ ሰበይቲ እዚኣ ኢሎ ውሉድ የብላን ኢሎ እሳ ግን እንታይ ኢላ ወላ ሓንቲ ዝጸገመኒ ነገር የብለይን ኢላ ነይሩ ምክንያቱ ኢላ ንዓኻ ሰናይ ምግባር ንናይ እግዚአብሔር ሰናይ ነገር ኢና ኢና ንገብር ዘለና እምበር ኣነ ቀዳማይ ነገር ስደተኛ ይኮንኩን ኣብ ዘላ ሒዝኩም ንዲኹም ኣነ ኣብ ማእከል መንግስተይ ዘለኹ ሰብየ ዜግነት ዜጋ ሰብየ ስለዚ ምንም ዝጎደለኒ ነገር የለን ዝደለኽዎ እንታይ ገብረ ማለት እዩ ነቲ ምምሕዳረይ ወይ ነቲ ንጉሰይ ከይደ እንታይ ሃበኒ ክብል ክእል እየ ብዘላ እሳ ግን ካብኡ ሃበኒ ኢላ ክትረኽቦ ዘይትኽእል ነገር ሓደ ነገር ነይርዋ እስከበሉ ካብ ላዕሊ ዝወሃብ ኧረ ኣሜን እንዳሰምዕ ብሩኻት ካብ ላዕሊ ዝወሃብ ሓደ ነገር እቲ ንጉስ ምምሕዳራ ዘይግነታ ከውሁባ ዘይክእል ነገር ነይርዋ ንሳ መኻን ነይራ ዝገርም ነገር ሽዑ
قاعز انت ايلوا ازي اس ولد مبري بالله ايلوا لعمتها 5 وان ودخت ولجلو وع بلاد اب حساباي نبره قلباي نبره اختل من مالته شعو زخانا فحق قربت مزي زخا او تقميتو سمعن غاشا خوينو سفيرو الله انا سخم نزا مدري غاشان مصاتنياتات مخاننا لما انت خرداناي نبزحات نفوسخن كون ارا امين دبروخات املاح كو يزغبر باينا باهم احنا يكوننا نغبرو غاشا خوينو سفيرو الله يلو مصاتنيا خوينو سفيرو الله يلو غزا زغزلنا ولا غزا انت غزا اكو غاشاينا غاشا خوينا سفيرنا يزلنا نفس سكف غزاوت زلنا غاشا خوينا سفيرنا يزلنا وانا لوت زلنا غزا اذا اندا سموني وانا لو مالتي ስለዚህ አነስሁ ምን ጋሻ አንኹን በር ናይ ምን ጋሻይና ናይ እግዚአብሔር ጋሻይና ነዛ ምድር ምናልባት አጋሽና ንዳሕራይ ግን ደቅ ዓዶም ነቶም ቅዱሳኒና ስለዚህ ጋሻ ሆይነ ሰፊሩ አለሎ ንሱ መስመጸ ከነግረካ ኢሎ በለኒሎ ዝገርም ነገር እግዚአብሔር ሐሳቡ አመና ቀሚጡ አብ ጴጥሮስ ካ አብት ምድሪክ አብት እንዳፋቁ አብት እንዳሰብካ ከም ጋሻ ሆይኑ እንብራለሁ 34 ሽዑ ጴጥሮስ አፉ ከፊቱ በለ አብ ኩሉ ህዝቢ ንአምላኽ ዝፈርህን ስምዑ እዚያ ምክንያት አምላኽ አባና እንታይ ይዝደልይለኩም አለሁ بتحتنان بفرحة أملاخن زمالارس دا أمبر قال نجار أبتاي ويك أو حزمات ويك بخر ودغا كم تي أبكال عايزينا له بخر ودوب وجي أنت تخيل دخله وجي سعر مسدلة منجزنا إسرائيل بقى تسعر كيلهم صلاة بحيل مسدفون نتود مسوق أجزابير قاعد يفوق هيد مهنيات أجزابير بخمسات زأمن أجزابير سلزي كونه سلزي زخ أنت أيلو مثلكم شعوب بيترس أفخ فيتو أب كل حزبي نأملاخ زفرهن ها كان عنها رسبي لنا جنبو ليندو اذا كو يزن نبو زلنا زغبر انتاي እግዚአብሔር አምላክ ካባና እንታይ ዝደል ዘለ ይዝለኩም ዘሎ እዚ ነገር እዚ ዝደል ዘለ እንታይ ዝገብር ቅንዕና ዝገብርን እንተሎ ሪኹም አቡ ቁብል ይምበር አብ አምላክ አድሎ ከምዘ የልቦ በሐቂ አስተባልኩ እትናይ ደቅ እስራኤል በኢየሱስ ክርስቶስ ንስኻ ጎይታ ኩሉ ሰላም እና በሰረም እተላከ ቃል እትድሕሪታ ዮሐንስ ሰበኻ ጥምቀት ካብ ገሊላ ጀሚሩ ናብ ኩላ ይሁዳ ዝበጽሕት ቃል ማለት ብዛዕባ ኢየሱስ በዓል ናዝሬት ብዛዕባ ምን ብዛዕባ ኢየሱስ በዓል ናዝሬት ጴጥሮስ ሒዝዎ ዘሎ ጋሻ ኮይኑ እንታይ ኢየሱስ በዓል ናዝሬት ኣነስኹም ሒዝና ዘለና መን ኢየሱስ በዓል ናዝሬት እስከ ኢየሱስ በዓል ናዝሬት በሉ هذا تغير لي لما انت يسبع النازريت هاللويا يسوع بع النازريت حيز الله سمن قاشا خوين تقميتو جين كمان حيز الله يسوع بع النازريت يسوع بع النازريت املاخ له بمنفس قدسن بحيلن كم زقبو املاخ مسو سلازخونه النازر انت عايز غبره صبق زغبره زابير كان تاينا نعاهم متان كصبق لكم نعين نعهون من تانك صبغلنا حواتي يسوع غويتاي سلازي النازر صبق زغبره نتوم سيطان زعرهم كلهم كم زحوي نسخاتكم تفلطيهم بل بس كل ملختي حف زيبل يسوع بعل نازرت اندازر صبق زغبره تشكيمو ابي كوينو انتاي كوينو غاشا كوينو امدا فحق قربت قمت نبره እንደዛ አክል ክብሪ ንሓንቲ ገዛ ዘድሕን ጥራይ ዘይኮነ ንዓለም ሙሉ ዘድሕን ጴጥሮስ ተሸኪሙ ከም ጋሻ ኮይኑ ሓላፍነቱ ተሸኪሙ ይቅመጥ ነይሩ እቲ ሰብኣይ ግን እንታይ ዝፈርሕ ኢልኩም ንኣምላኽ ዝፈርሕ እስከበሉ ቅንዕና ዝገብር ዝገርም ኣሕዛብ ኮንሎ ግን ከም ናይ ደቂ እስራኤል ዝገብር መን ነጊርዎ ውሽጡ ኣሕዛብ እዩ ግን ደቂ እስራኤል ነትልዑል ክስውኡሉም ፀናኹም ተዓንተው ነንብቦ ነበርና ኣቅድሚ እግዚአብሔር እንታይ ሒዘ ክመጽእ ዝብል ሰብ ለማዓንቲ ንኣምላኽ መልእኽትና ንዝብል ነገር እግዚአብሔር ካባና ዝደልዮ ኣምላኸይ ከመይ ዓይነት መስዋዕቲ ይስዋዕ ኣሎ ንሕና ንፈልጦ መስዋዕቲ ሕጂ ንጽዋዕ ኢና መስዋዕቲ ምስጋና ጽቡቕ እዩ ኩሉ ንገብሮ መስዋዕቲ ጽቡቕ እዩ ግን እግዚአብሔር ከምኡ ይኮነን ዝደሊ ናይ ውሽጣዊ መስዋዕቲ ዝበሃል ነገር ኣሎ እዛ ውሽጣዊ መስዋዕቲ ትበሃል እዚኣ ናይ ግልያ አብ ዘለኻየ ሓሊኻ ናይ ግልያ አብ ዘለኻየ ሓሊኻ ተኣኪብካ ኣይተኣኪብካ እዛን እግዚአብሔር ተምልኸላ ውሽጣዊ ቅንዕና ትሕትና ዘለዋ ነገር ኣበይንኻ ሰብ
سب اندرأيه كفو سلازي يقبر سلازي كفو أبي يقبرني أكرمهم الدابا سلازي يقبر كفو كحاسب كله أكرم الدابا يقبرين أتاقيل له كذكا أنت خوين نسأل ميتل له عوشتها كفام حسبك كذكا يسأل متي عوشتها تنقل مس حسبك عب كذكا عقر يبلكا كذكا يلاوت كم زخبتك زابيلو اسمع قائل له كذكا أنت خوين نسأل ميتل له صبو إلين كذكا له ግን ጽቡቅ እንተ ተገብር ነር ካይሎ ገዝካ አይንስ አለመን ነር አንተ ነገር ከነገር ካይሎ እግዚአብሔር መኻሪ እስከበሉ ኃጢአት አፍ ደጋ ኮይና ተቃጸወካ ዘለለና ሐጻት ቀጥፍካ ግዛ አይሉ ምለካ አይሉ ስጎጋ አይሉ እዚ አይሰማን እግዚአብሔር ዛክን ነው እጂ ቅንዕና ዝገብር እዚ ቀርሜሎስ በሃል ሰብአይ ካ ረእይዎ ፍጽም ንቅንዕና ዝተወፈ ንአምላኽ ከም አምላኽ ከኽብር ዝተዳለወ ሰናይ ግበር ንመን ጽቡቅ ግበር ንመን ንማንም ግን ንማንም ደምስለና በቀዳማይ ተሰብአይ ታሰበይቲ ስሚ ተብልዑ ዝነበረት እንኻል መስልዋ ግን ንመን አብሊዓቶ ወዳ ኩሉ ንገብሮ ዘበለ ኩሉ ንዓና ነንባዕልና እዩ ተምለኽና ንእግዚአብሔር ንዓና እንተ ዘይምለኽና ንዓና መን ተንገጽብቀልካ ይብላል እግዚአብሔር ስለዚህ እንተ በደልና ንዓናዩ እንተ ዘይበደልና ንዓናዩ ጽቡቅ እንተ ገበርና ንዓናዩ ኩሉ ንዓናዩ ካብ ዝዓብ ፍልጠት የለን እዚ ፍልጠት እግዚአብሔር ይባል ተፈልጡ ፍልጠት እግዚአብሔር እዚያ ከምቲ ንስኻትኩም ክግበረልኩም ትደልዩ ከምኡ ከዓ ንኻልኦት እንታይ ገበሩ ጽቡቅ ግበሩ እግዚአብሔር ሰናይ ሕጂ ፍልጠት ክንብል ከለና እምበኣር ዓብይ ነገርን ብዙሕ ዝመስለና ዘሎ እዚ ነገር እዚ ማለት እዩ ግብረ ሐዋርያታት እዚ ገላትያ ምዕራፍ 5 ቅልጥፍ ክብል ኢየሱስ ጎይታይ አሜን ብሩኻት ጽቡቅ አለና ዶ ክብርና አምላኽ ይኹን 5 ካብ 13 አሕዋተይ ንኩም ሓርነት ጽዋዓት ይኹም እሞ ናናሓትሕትኩም ብፍቅሪ ተገዛዝኡ እምበር ተዓንተው ምሽ ፍቅሪ ታናይ እግዚአብሔር ትእዛዝ አይተኸብርና ይልና እዚ አስተውዕላ ናናሓትኩም እንታይ ግበሩ ብፍቅሪ እንታይ ግበሩ ተገዛዝኡ ማለት ከምዚ ምግዛእ ተንበርከኽ ገለገለ ይኮነን ናናሓትኩም ተፈቃቀሩ ማለት ብፍቅሪ ተገዛዝኡ አነ ንየማን ሓወይ ብፍቅሪ ገዛውን ስድማ ንዓይ እንታይ ገብረኒ ብፍቅሪ ገዛእኒ ብፍቅሪ እንታይ ንገብራልና ማለት ንገዛዛእ ኣለና ማለት ብፍቅሪ ንላወጥ ኣለና ማለት ብፍቅሪ ንኸይድ ኣለና ማለት ናናሓትና እታ ጽዋዓት ንምንታይ ጽዋዓት ኢና ንሓርነት ጽዋዓት ኢና ንምንታይ ንናፃ ምዃና ንምንታይ ንእስራት ካብ ምንታይ ካብ ቂም ካብ በደል ካብ ምባል ነዚ እንታይ ኢና ሓራይና እስከበሉ أرى نزح رأينا بالو نفقر جن صوعاتنا نحارنت جن صوعاتنا التحارنت منهم ز أسركا منهم زخبدك كان نجار يلنا مالت كريستوس يسوع نزي سوينا آمين حواتي نحارنت صوعاتهم مو نحارنتكم بفقر انت يقبروا تجازز أمبر نتحارنت سنسجا مغنيات أي تقبروا مالت تقول حقي بس أيكا كم نفسها أفكر بتبل حان تقال يفتسمي حتى نجار مالتي بتاعي اللي كان يبلك على لهم عندي وحازي ما اللي كان يبلك على لهم عندي وحازي زيت تاعي اللي نبلاله أم بلا سعيد اللي نبلاله كله عيد اللي وبخر ود خمس وأنا عيد اللي نبلاله زي كله مالت تحقي بس أي كاخم نفسها أفكر تبل حنت قال تقليله يركب إذا فقر زي أخان تعيش لكم إسك فقر خبيدي زبل سواله فقر خبيدي فقر خبيدي كم سلة زخبر كله مانات وانو من سلة زخانة دياولو سلة زخانة فقركو دكاسي بالكان إذا بسألكو دكاسي بالكان بفلا يلي تنتمت إيكوا تسأل أسد وقعت بليت تقلبت إمتس نابي بالكان دكاس ليتنا ذكر كيف على نتيكا فقر خير صباح ما أسيز رخبته ما أسيز دولة له ما أسمع خوفينا ما أسمع خوفينا ما أسمع علم الزمحواتي ما أسي يبلك خطر راغب سي أتي أدك أسكالي أتك تحضر أتي أجن ما أسكون يرغب ما أسكن مسؤول خوفينا نعلل ما أسكن ناي فقر ما أدن نجبر ما أسكن مسؤول من الزاور ما أسكن جل تبلكاتي أتي أخي شميت العلل شميت العلل تبلكاتي سلازي لو ما عندي انتي نمرت اسكعاول انتي نمرت سلاز نعون حرنا صوعاتكم لنا
ስለዚህ ናንሓድኩም ብፍቅሪ እንታይ ግበሩ ተጋዛዝኡ ማለት ኣነ ንዓኻ ፍቅሪ በካ ሳን ዓይቱ ትገዛእኒ ለኻ ማለት ብፍቅሪ ለበት ፍቅሪ ናይ ክርስቶስ ትገዛእና ኣነ ድማ ብፍቅሪ ናይ ክርስቶስ ይገዛእካ ስለዚህ ተጋዛዚና ብፍቅሪ ንኸይድ ኣለና ማለት ስለዚህ ከም ድሌትካ ምድቃስ ከም ድሌትካ ምዕላል ይኾን ሽዑ ማለት ከም ድሌትካ ምጽላይ ካ ይኸውን ከም ድሌትካ ምዝማር ኣበልም ዝበለ መንፈሳዊ ነገር ድማ ተኣቱ ምክንያቱም ምንም ዝኸሰካ የለን ከሳሲኻ በት ፍቅሪ ጌርካ ወጊእካ ስለዚህ حواتي نزحر نزيا صوعاتكم لنا نزحر نزيا انت ياهم صوعاتكم يبلنا مالتي اتانا املاح سب يلو شو انس بمنفس تملالسمو نان حدحدكم تتنخسكم تبلعكم من جنا نان حدحدكم كايتطافو تطنقوا أنس منفس تملالسمو تمني سجا أكيد فتسمن يهم قبلكم الله سجا نتي مس منفس تصارري منه منفسو نتي مس سجا تصارري زمنه نتي تدليو ما أنت خد قبرو زياتهم متصاررتيم من تانقاي تقبرو سي متصاررتيم بمنفس أنت تمرحكم جنا تحدي أكيد كونهم لنا سلزي انتهي بزلو نحنا لو ما عندي كابزين هاد مولو معتي آمين نحنا بفقري نجازز علو معلتي أنا يجرمن سأنيهم صوم كم يكمل جروك ما يفلتر لما عنتونا لنا لما عنتونا لنا واي أنت سوى حكوا زيادة أمريا حنت قال سي أبحكم نأتيا حميمة اشتركوا العاسي نأملها بتعمها تفكر بك أم خاطر أتدلي نيرات شو تقول عتيا أبزي هوسبيتال عربي يجي دك إساس حلاوتات في عندك إساس تحكم الناي مالتيو حلاوتات في عندك إساس عدي أخو في لام ساعة حلوة دحري كيدا نقول بر تبلس عم مدري كيد مسيلوا ريتا بلاتا عدي أبز قبل وي أتعرف تعرف جم ساخد يزل خوي لا إذا حكى أني تاريخي غيرت مسيلوا أني ربكا بتعميهم تدل نيرا شو عجزة تقول عم مخاد عد ما بتعمل إيش تينير بر أنت بلاتي عدي أمسا وي كساح جبز مدري له خوي لا حكى أني تاريخ أبي عرو هوسبيتال مالتي حجي انتهى يزبز له نحنا إذن نبرز لنا إجزاء كون دخن حدا نجار يدلينا هلو لما أنتي ويكا لما أنتو علنا يازلنا نصبح جرز في الأرض هلو بزعب بأنا نجار ويكا أيفلت إنيو نجاراتنا سلذي زي معررنا دول لما أنتي إجزاء عدل كم زبط نفلتينا مش إجزاء عدل هيبي مغنيات ولا نتعلم قوة تسوع كسب تملئ صبي ما لا يزبل سلذي ممس أنا ترى عين رئنا عمين ممس أنا أنت عين رئنا لما أنتي عين سلذي إذا فلتات الززار بزلهم بارزي فلتات مالتنا فلتات بزلهم أملاخ كابا يزدليو نجار انتاي كبيدي قليل نا أملاخي كله قليل نا أملاخي انتايو كله قليل نا أملاخي انتايو كله قليل كلا يتيميتوس قدام يتيميتوس معرف يردشته تيميتوس كا دحري عزل غبله يسوع قويتايو كاب 10 حدا نعرف يردشته 10 حدا قدام يتيميتوس معرف يردشته كاب 10 حدا دحراي كلايك خيده دحراي اتانا املاح سب نسخاغنا كابزي هدم كابيني ابلعلو اتفقر غنزبسي سر كله طفاتيو مو قاليهم نعو الناس متعطروا خاب أمنا الزنبلو نابر اسمون بزح سقاي أمشو مسبله بلعلو بزح مكر الله تنبوبيهم عطانا أملاك سب نسخة جنا كابز هدم أمه ددي حرس الكي ددي حرمنتاي ددي حرس الكي عملوه أمنات فقري تعجستي هدعات صعب أبز كل سلام الله أبزين تسوع كل أنت الله سلام الله سكول أبز كل زي إن كان تعالى يسوع كريستوس بملأت الله يسوع كريستوس أبي يركب أبزين يركب أبزين بجيك يسوع كريستوس قال يركبني صبوا قد الأمنة صبوا قد الأمنة تقادل أبز مدري زول صبوا أمنة قد لي يدلي كايو بصبوا قد لخد قادل نتاج أوعى كلا أبكين مبزحات مسكرون صبوا مأمن التأمن كلا هي وات زلوا حزة انتهي زلوا هي وات زلوا أزل على ذنبنا يا مات حزة كسع مقلات قويتنا يسوع كريستوس نتتأزاز بزير الصحاتن منقبن بزي منتاي بزير الصحاتن منقبن كتحلوه أكرمتن خلو هياو زقبر أكرمنتاي أكرمتو خلو انتاي زقبر هياو زقبر عملاخ أكرمتي آب بنتونيوس بيلاطوس صبق مأمان التأمنة كريستوس يسوع زكى له بجزياتو زقلت اتبصو كوينو أب سلطان زلو نسو
ንግስነት ጎይተቱን ንስበይኑ ዘይመውት ሓደ ሰብ እኳ ኮቶ ዘይረአዮ ክርእዮን ዘይክእል ኣብ ዘይቅረብ ብርሃን ዝነብር ንዑ ክብርን ናይ ዘላለም ስልጣንን ይኹኖ ኣሜን ሓንቲ ናይ መወዳእታ ደልየ ዘለኹ 18 ገበርቲ ሰናይ ክኾኑ ብሰናይ ግብሪ ክህብትሙ ለጋሳት መማቐልትን ክኾኑ እታ ገበርቲ ሰናይ ሰናይት ብዘላ ኣብኣ ዘለኹ ለማዓን ትምህርተይ ኣብኣ ሓዙ ትሕትና ቀንዕናት ብዘላ ለማዓን ትምህርተይ ኣብኣ ሓዙ ኣምላኽና ንፅራይ ጨዊዕና ዝብዘኩም ዘለኹ 19 ናይ ሓቂ ህይወት ምእንቲ ክረኽቡስ ነቲ ዝመጽእ ዘሎ ግዜ ጽቡቕ መሰረት ንርእሶም ክእክቡ እዚኣ 19 ክደግማ ናይ ሓቂ ህይወት ምእንቲ ክረኽቡስ ነቲ ዝመጽእ ዘሎ ግዜ ጽቡቕ እንታይ ክረኽቡ መሰረት እስከበሉ ንርእሶም ክእክቡ ናይ ነቲ ዝመጽእ ዘሎ ንሕና ዝመጽእ ነገር ሰናይ ነገር መሰረት ክንእክብና እግዚአብሔር ጽዋዕና ዘሎ ሕዋት ኣታ ጢሞቴዎስ ካብቲ ገሊኦም ተኣሚኖሞ ካብ እምነት ዘንቢሎም ዘለዉ ብሓሰትሲ ፍልጠት ተባሂሉ ዘሎ ርክሰት ሃተውተውን ክትዕን ረሓቕ ነቲ ሕድሪ ተዋሃበካ ሓልዎ ጸጋ ኣምላኽ ምሳኻ ይኹን ኢሉ ነቲ ብሓሰት ግን ፍልጠት ተባሂሉ ዘሎ ካብቲ መስመር የውፅአካ እዩ ካብዞም ሰባት እዚኦም እንታይ ግበር ረሓቕ ምክንያቱ ካብቲ መስመር ከየውፅኻ ይብለሎ ማለት እዩ ኢየሱስ ጎይታ እዩ እሱ ልዕሊ ኩሉ እዩ ናይ መወዳእታ እዚኣ ኣንቢብና ክንውዲእና ኣብኣ ከለኹ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 2:16 ጀሚርና ነዚኣ ኣንቢብና ክንውዲእና እቲ ፍረ ዘይብሉ ርኩስ ዘረባ ግና ኣግልሰሉ ፍረ ዘይብሉ ዘረባ ግን እንታይ ግበረሉ ኣግልሰሉ ካልኣይ ጢሞቴዎስ 2:16 ካብ 15 ንርእስኻ እቲ ቃል ሓቂ ብቅንዕና ዘማቐል ዝሕፍር ብዘይብሉ ፍቱን ዓይ ጌርካ ንኣምላኽ ክተርዮ ጻዓር ንባዕልኻ ነቲ ፍረ ዘይብሉ ርኩስ ዘረባ ግና ኣግልሰሉ ናብ ረሲእነት እናገለዱ ይኸዱ እዮም እሞ እቲ ዘረብኦም ከም መንሽሮ እናለሓመት ዝባልዓዩ ሄሜኔዎስን ፊልጶስን ካባታቶም እዮም ንሳቶም ትንሣኤ ቅድሚ ሕጂ ኮይኑ እዩ እናበሉ ካብ ሓቂ ዘንቢሎም እምነት ሓያሎ ሰባት ይገላብጡ ኣለዉ እቲ ጽኑዕ መሰረት ኣምላኽ ግና ቆይሙ ኣሎ እዚ ማህተም እዚ እውን ኣለዎ እግዚአብሔር ነቶም ናቱ ዘበሎ እንታይ ይገብሮም ይፈልጦም ይስከበሉ ይፈልጦም እዩ ስም እግዚአብሔር ሰም ዘበለ ሁሉ ካብ ዓመፃ እንታይ ይግበር አቤት እንታይ ይግበር ካብ ዘለና እስክንተስእ